ئەڭ يېڭى ئۇچۇرلارغا قارىغاندا، خىتاينىڭ ئۇيغۇرلارغا قىلىۋاتقان زۇلۇمى ھەققىدە خىتاي چېگراسى ئىچىدە تۇرۇپ، ۋىدېئولۇق گۇۋاھلىق بەرگەن تۇنجى ئۇيغۇرنىڭ قولغا ئېلىنغانلىقى ئىلگىرى سۈرۈلدى. شەرقىي تۈركىستاننىڭ ئاقسۇ ۋىلايىتى ئونسۇ ناھىيەسىدىن ئىكەنلىكى ۋە يېقىنقى بىر قانچە يىلدا خىتاي ئۆلكىلىرىدە ياشاۋاتقانلىقى مەلۇم بولغان مۇرادىل ھەسەن 9-ئاينىڭ بېشىدا چەت ئەلدە ياشايدىغان ئۇيغۇر پائالىيەتچىلىرى ئارقىلىق يۇتيۇب تورىدا سىنلىق گۇۋاھلىق بەرگەنىدى. مۇرادىل ھەسەن يۇتيۇبتا ئېلان قىلغان بىر نەچچە ۋىدېئودا خىتاي زۇلۇمىنى پاش قىلغان ۋە لاگېرغا قامالغان ئانىسى ھەققىدە گۇۋاھلىق بەرگەنىدى. ئەركىنلىك، جاسارەت ۋە ھاياتنىڭ قىممىتى توغرىسىدا كۆز قاراشلىرىنى بايان قىلغان مۇرادىل ھەسەن چەت ئەلدىكى ئۇيغۇرلارنى خىتاي زۇلۇمىغا قارشى ئىتتىپاقلىشىشقا چاقىرغانىدى. ئۇ ئۆزىنىڭ بىر نەچچە يىلدىن بۇيان شەرقىي تۈركىستاندىكى باستۇرۇشلاردىن قېچىپ، خىتاينىڭ ئىچكى ئۆلكىلىرىدە ياشاۋاتقانلىقى، ئۆزىنىڭ ھەر ۋاقىت خەتەر ئىچىدە ئىكەنلىكىنى ئېيتقانىدى. مۇرادىل ھەسەننىڭ بۇ ۋىدېئولىرى چەت ئەل ئارىسىدا كەڭ تەسىر قوزغىدى. ئۇنىڭ قەھرىمانلىق جاسارىتى ماختىلىش بىلەن بىرگە، يۇقىرى تېخنىكىلىق كۆزىتىش ئۈسكۈنىلىرى ئارقىلىق ساقچى دۆلىتىگە ئايلانغان ۋە چەت ئەل ئالاقىسى بار بارلىق ئىجتىمائىي تاراتقۇ ۋە ئالاقە قوراللىرى چەكلەنگەن خىتايدا بۇنىڭ مۇمكىن بولمايدىغانلىقى ھەققىدە تالاش-تارتىشلار ئوتتۇرىغا چىققانىدى. ئەنگلىيە ئاۋام ۋە كېڭەش پالاتاسىدىكى 130تىن ئارتۇق پارلامېنت ئەزاسى خىتاينىڭ ئەنگلىيەدىكى باش ئەلچىسى ليۇ شياۋمىڭغا مەكتۇپ يېزىپ، خىتاينىڭ ئۇيغۇرلارغا قىلغان مۇئامىلىسىنى تەنقىد قىلدى ۋە بېيجىڭ دائىرىلىرىنى ئىرقىي تازىلاش بىلەن ئەيىبلىدى. ئەنگلىيە پارلامېنت ئەزاسى 8-سېنتەبىر سەيشەنبە كۈنى خىتاي باش ئەلچىسى ليۇ شياۋمىڭغا يازغان بۇ بىرلەشمە خېتىدە، دۇنيا كىشىلىك ھوقۇقنىڭ ئېغىر دەخلى-تەرۇزغا ئۇچرىغانلىقىغا ئائىت بۇنداق زور مىقداردىكى ئىسپاتلارنى كۆرگەندە، ھېچكىم بۇنىڭغا سەل قارىمايدۇ. پارلامېنت ئەزالىرى بولۇش سۈپىتىمىز بىلەن بىز بۇ زۇلۇمنى مۇتلەق ئەيىبلەيدىغانلىقىمىزنى بىلدۈرىمىز ۋە بۇنى دەرھال توختىتىشقا چاقىرىمىز. خەتتە شەرقىي تۈركىستاندىكى نوپۇسنىڭ مەجبۇرىي كونترول قىلىش ۋە ئۇيغۇرلارنى كەڭ كۆلەمدە تۇتۇپ تۇرۇش ھەققىدىكى دوكلاتلار، شۇنداقلا كۆزلىرى تېڭىلغان ۋە چاچلىرى چۈشۈرۈۋېتىلگەن نۇرغۇن ئەر كىشىنىڭ پويىزغا چىقىرىلىش ئالدىدا تۇرغان كۆرۈنۈشى ئېنىق كۆرسىتىلگەن سىنلىرى تىلغا ئېلىنغان. پارلامېنت ئەزالىرى بۇ سىننىڭ ناتسىستلار جازا لاگېرىدىكى كۆرۈنۈشلەرگە ئىنتايىن ئوخشايدىغانلىقىنى تەكىتلىگەن. ترامپ ھۆكۈمىتى ئامېرىكا ئۇنىۋېرسىتېتلىرىنى پۈتتۈرگەن بىر قىسىم خىتاي ئوقۇغۇچىلار ۋە تەتقىقاتچىلارنىڭ ۋىزىسىنى بىكار قىلىشنى قارار قىلدى. ئامېرىكا دۆلەت بىخەتەرلىك مىنىستىرلىكى ئېلان قىلغان باياناتىدا بۇ قارارنىڭ سەزگۈر تەتقىقات ئۇچۇرلىرىنىڭ ئوغرىلىنىشىنىڭ ئالدىنى ئېلىش ئۈچۈن چىقىرىلغانلىقى بايان قىلىندى. دۆلەت بىخەتەرلىك مىنىستىرلىقىنىڭ مۇئاۋىن مىنىستىرى چاد ۋولف خىتاينى ۋۇخەن ۋىرۇسى تەتقىقاتىنى ئوغرىلىغان ۋە ئوقۇغۇچىلار ۋىزىسى ئارقىلىق ئامېرىكا ئۇنىۋېرسىتېتلىرىنى سۇيىئىستېمال قىلغان دەپ ئەيىبلىدى. ۋولف ۋىزا بىكار قىلىنىدىغان كىشىلەرنىڭ خىتاينىڭ ھەربىي سىڭىپ كىرىش ئىستراتېگىيىسى بىلەن مۇناسىۋىتى بارلىقىنى بايقىغان ئوقۇغۇچىلار ئىكەنلىكىنى بايان قىلدى. ۋولف مۇنداق دېدى: بىز يەنە مەجبۇرىي ئەمگەك كۈچى ئىشلەپچىقارغان مەھسۇلاتلارنىڭ بازىرىمىزغا كىرىشىنى ئالدىنى ئالىمىز ۋە خىتاينى ئىنسانلارنىڭ ئىززەت-ھۆرمىتىگە ھۆرمەت قىلىشقا چاقىرىمىز، دېيىش ئارقىلىق خىتاينىڭ ئۇيغۇرلارنى مەجبۇرىي ئەمگەككە سېلىش قىلمىشىنى تەنقىد قىلدى. ياپونىيە تاشقى ئىشلار مىنىستىرى موتېگى توشىمىسۇ خىتاينىڭ جەنۇبىي دېڭىز ۋە شەرقىي دېڭىزىدىكى كېڭەيمىچىلىك سىياسىتىگە كۆڭۈل بۆلۈۋاتقانلىقىنى ئېيتتى. مىنىستىر موتېگى توردا ئۆتكۈزۈلگەن شەرقىي جەنۇبىي ئاسىيا ئەللەر ئىتتىپاقىنىڭ 53-نۆۋەتلىك يىغىنىدا سۆز قىلدى. موتېگى خىتاينىڭ كېڭەيمىچىلىك سىياسىتىنىڭ رايون دۆلەتلىرىنى ئەندىشىگە سېلىۋاتقانلىقىنى تىلغا ئالدى ۋە جەنۇبىي دېڭىز ۋە شەرقىي خىتاي دېڭىزىنىڭ ھازىرقى ھالىتىنى بىر تەرەپلىمە ئۆزگەرتىش ئۇرۇنۇشى ئىزچىل داۋاملاشماقتا، دېدى. خوڭكوڭدىكى ۋەزىيەتنىڭمۇ كىشىنى ئەندىشىگە سالىدىغانلىقىنى ئېيتقان موتېگى، بىر دۆلەت ئىككى تۈزۈم ئاستىدا مۇقىملىق ۋە دېموكراتىيەنى تەرەققىي قىلدۇرۇش كېرەكلىكىنى تەكىتلىدى. ئىگىلىنىشىچە، ئىسرائىلىيە بىلەن ئەرەب بىرلەشمە خەلىپىلىكى ئوتتۇرىسىدىكى مۇناسىۋەتنى تولۇق نورماللاشتۇرۇش كېلىشىمىنىڭ رەسمىي ئىمزا قويۇش مۇراسىمى 15-سېنتەبىر ئاقسارايدا ئۆتكۈزۈلىدىكەن. ئىسمىنى ئاشكارىلاشنى خالىمىغان ئاقساراينىڭ يۇقىرى دەرىجىلىك ئەمەلدارلىرى مەتبۇئاتلارغا سۆز قىلىپ، ئىسرائىلىيە ئەرەب بىرلەشمە خەلىپىلىكى كېلىشىمىگە مۇناسىۋەتلىك بەزى ئۇچۇرلارنى ئاشكارىلىدى. بۇ ئەمەلدارلار ئىككى دۆلەت ئوتتۇرىسىدا ئىمزالانغان كېلىشىمگە رەسمىي ئىمزا قويۇش مۇراسىمىنىڭ 15-سېنتەبىر ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپنىڭ ساھىبخانلىقىدا ئاقسارايدا ئۆتكۈزۈلىدىغانلىقىنى، ئەرەب بىرلەشمە خەلىپىلىكى شاھزادىسى مۇھەممەد بىن زەيدنىڭ ئىنىسى ۋە تاشقى ئىشلار مىنىستىرى ئابدۇللاھ بىن زەيد ئەل نېتانياخۇنىڭ مۇراسىمغا قاتنىشىدىغانلىقىنى ئېيتتى. ئامېرىكا پىرېزىدېنتى دونالد ترامپ 8-ئاينىڭ 13-كۈنى ئىسرائىلىيە بىلەن ئەرەب بىرلەشمە خەلىپىلىكىنىڭ مۇناسىۋەتلىرىنى پۈتۈنلەي نورماللاشتۇرۇش توغرىسىدا كېلىشىم ھاسىل قىلغانلىقىنى ئېلان قىلغانىدى.